بلمور ءَ چہ رحیم ہمراز، تربت ءَ چہ نازش بلوچ و اوورسیز ءَ چہ حفیظہ بلوچ جنتی و بلوچ آباد ءَ چہ اقبال بلوچ و شیرین دشتی، دشت کڈان ءَ چہ گل محمد ساربان و دشت کنچتی ءَ چہ ماسٹر عزیز و تسلیمہ اسلم، بالیچہ ءَ چہ رفیق ارمان و مسکان نور، دشت ڈڈے ءَ چہ حمزہ مراد، بلنگور نا، بلنگور ءَ چہ انیلہ دشتی و دشت ءَ چہ رقیہ بخش و چکلی کلانچ ءَ چہ سہیم داد و بل اورماڑہ ءَ چہ انیسہ گل، کہ استیں۔ سری کلگ ءَ چہ الطاف راز۔ الطاف راز ہم۔ آگاہ کوثر کریم، جی۔ ترا وش اتک کنگا ایں، پنجگور ءَ عرفان ناز، جی۔ مسکان نور۔ درہا ترا وش اتک۔ اے درو ترا زر دیگا نہ۔ پیسیانی حساب کتاب بہ بیت۔ اے ترا وش اتک کنگا۔ تمام کائیں مارا دلبڈی دیں، ادا مزید نندگے و گپ و تران کنگے مارا دلبڈی دیں، درستانی منت وار۔ جی۔ وش اتک کنگا انت یقیناً ممتاز مجید ءَ و ولی دشتی ءَ ہم وش اتک کنگا۔ اے سہی نا۔ اے سہی وش اتک کنگا۔ بچڑی سوت کو بجو تیگا۔ سوت کا نوں بجنے، نوں وت، نوں ناکو، بچے ناکو۔ درستیں مردم ترا گوش دارگا۔ یاد بی۔ جی۔ دی شیشگا نہ چاراں ما سنگت دیوان کدی، کسگا نہ چاراں ما وہدی لوگا در کایاں، کسگا نہ چاراں ما وہدی لوگا در کایاں، کسگا نہ چاراں ما۔ بیا کہ مرچی دیوانے داتا سنگت و یاراں، چنچو روچ باریں بی انگتا ناراں، چنچو روچ باریں بی انگتا ناراں، بی انگتا من ناراں، سنگت دیوان کدی شیشگا آیاں، کسگا نہ چاراں ما وہدی لوگا در کایاں، کسگا نہ چاراں۔ چو مونل ہی موسمارا نیمانا بے شرابی موسمارا نیمانا۔ مرچی موسمارا نیمانا سنگت دیوان کدی، سنگت دیوان کدی، شیشگایاں، کسگایاں، کسگا نا۔ بس من چو کسگا کہ نچارے، اگا موٹر سائیکل پلگے بجا۔ جی، باز وش، باز ناکو جان۔ پلگے بجا، واجہ من گوشاں کہ سنگت دیوانا من سنگت کو سنگت۔ بچو، ہمیں سوت کو کم چلائیں پر نیستی۔ اچھا، اے سوت، اے باید بہ بیتیں۔ بلے خیر، اے دمانا کسے مارا نہ ملگا ہے، مارا باز وشی کو ماشاءاللہ۔ بڑے اچھی پسند کو تئی۔ جی، جی، جی۔ پیرانداد جی، علی، جی۔ جانے؟ پیرداد علی، پیرداد علی۔ ایشیا۔ انا تو ہر چیز اش پیرانداد، جاہاند، لوگمان یا آکو۔ وت غلط لکھا نا۔ تو گوشے، پیرداد نہ، پیرانداد ہے۔ مجیب نادل اش وش اتک کنے۔ ماشاءاللہ مجیب نادل یک انچیں، ماشاءاللہ یہ طرز، آئی گوشگے انداز مارا باز دوست بیت اور ما اے آئی واسطہ دعا کنیں کہ اللہ تبارک و تعالی آئی را سوبین بکنا، کامیاب بکنا، کامران بکنا اور یک شریں، شریں ازمکارے جوڑ بہ بات۔ نوں ما کائیں وتی جستانی نیمگا، ناکو اگر تو اجازت دئے۔ من چو جستاں بوان۔ جی، جی۔ بنداتا اے جستا وانیں بل نگور کپ کپارا چے، صبا دشتی ءَ جستے کتا کہ ناکو من دزگوہارے ہستیں کہ سرے سک بوٹ انت، سوجی بدے۔ من چو۔ بوٹ کشی بدے۔ چون بوٹ و بازی۔ جی۔ باز۔ او۔ بلے ماری تو باید بوٹ مبی نا۔ باید مبی، بلے مچ گوشی۔ ورش کنا۔ بوٹ باز بی۔ اچھا، مچ گوشا۔ مچ گوشا۔ بوٹ کم گیشتر بی نا۔ نم بی بی سر۔ بلے ما ناکو۔ من چو تئی سرے کہ پوٹ 11 ٹالا۔ ادا بوٹ دنے۔ بلے۔ ہاں، بزینا کے۔ بزینا کے۔ تئی دزگوار سر کے بوٹ۔ نہ تو بگو تئی سرے پوٹ زانا چنتا؟ منی سرے من چو بیس 14، 15۔ گڑا تئی سر بوٹ بوتا؟ منی سرا من چو کسانی بوٹ مان بیتا۔ کسانی گڑا مئے سرا بلے ما چو کتا۔ ہاں۔ مئے سرا بوٹ مان بیتا۔ منی پتا کراچی چہ شادو آورتا۔ بلے۔ بوٹان گرگ واسطہ۔ اچھا۔ شادو پٹتا۔ گڑا تو بوٹ کش بجتے نا؟ تئی دزگوار سر کے بوٹ۔ تو میسک بجتے نا، میسک۔ ایشی ہم سوجی دئی نا۔ ٹھیک ہے۔ تئی دزگوار سر کے بوٹ ہیں۔ جی۔ ایشی سرا ڈیزل بجنے۔ ڈیزل بجنا؟ او۔ اوہو، ڈیزل چیا؟ پچی ڈیزل جنے۔ ایشی سرا لتارتے۔ بلے۔ پدا ڈیزلانی تہا جی۔ سوچا کہ مرچ مان بی بی۔ اچھا، بلے سر سوچی گوں۔ سر سوچی بوٹ میرا۔ اچھا، سر تک کہ نہ سوچی بوٹ ہوں نہ میرا۔ من چو اسپست والا سنگت پون ہے۔ کجا اسپست والا؟ شما کم پروگرام چلائیں۔ من فون کتگا مجیب نا، اسپست والا فون جست بکن کہ چے گوشی۔ مجیب جان، منا یک مئے گوہاری مارا دیوان توکا فون کتگا، ناکوار جست کتگا کہ منی گوٹے سے گشتانا آپریشن کتا۔ نوں سہیں گشتانا ما شتوں کراچی آپریشن کتا، بلے منی گوٹے درد نہ کپین، تو ناکو منا سوجی بدے۔ آ بزگ کستیں سیدھا ہیں و سادہ ہیں زالبولیا، گڑا ناکو بزان نہ کنے دا سوجے کہ اسپست لوٹو کہ کاہ بزور، و اشی را چوپ و جتک کن، سے شپا بندے، اور تئی کہ استیں گوٹے درد رو۔ گڑا ایشی بزگا بزان سنجیدہ بوتا، ایشی ہمے ڈول کتا۔ گڑا ہردیں کہ ایشی اے ڈول کتا، گڑا پدا اے حقیقتا وش بوتا، گوشی مئے میتگ دگہ یک مردمے بوتا، زالے بوتا، آئی ہم علاج بوتا۔ گڑا ما یا چرن منا گوشتی کہ لہتیں گفٹاں و لہتیں زراں و لہتیں ساز و سامان ہم ناکوے واسطے دیم they. الحمدللہ، ثم الحمدللہ، نہ ایوکا منی گوٹ وش بوتا، بلکہ نہ من بازار یک ڈاکٹر جوڑ بوتگ، ناکوے لک منت وار۔ ستک و باوری ہے بچار۔ جی سر، ہنچو بلوچا گپے جنا کہ تو ستکا ہشکیں دارا بندے یا کہ سنگا گوں ببندے، تئی کار شر بی۔ جی۔ بلے بہتر سنگ و دار دگہ چیزی سرا ما وتی پروردگار عالم سرا ستک و بھروسہ بکنیں، گڑا ما زندگی ءَ وتی کامیاب بیں۔ بالکل، باز وشیں شور و صلاح۔ جی، جی۔ اسما گوشگئے، اسما بلوچ بلیدہ ءَ چی۔ بلے۔ گوشی مجیب نادل ءَ وش اتک کنے۔ وش نام باتے۔ جی۔ او دیوان گوشی باز وشیں چو۔ ناکو تو ترا پتہ تو موبائل پتہ دیما ایں و بلائیں ٹریں موبائلے و پر تو ادا دنیا ءِ سوال ہم نبشتہ کتگ، گڑا اے بزگ ظاہر سوال بوانو۔ سوال بوانے نا؟ بوانو۔ اچھا کہ وہد ہم نوں پلتا، وہد پلتا، شپ پلتا، شپ نہ پلتا، بلکہ وہد دیما شتا۔ موبائل چکا کسی جستے کہ دیم اتکگ۔ دیم بنتے۔ بس سن تور ماڑا چہ ناکو جان، دیوان ءِ تہا یک سوالے میں دیما ایریں۔ گوشیں کہ قدیر واحد ناکو بگوش کہ تو منا وتی چشمہ دو روچ واسطہ بدے گوں کہ منی چشمہ گارے۔ منا کندگ نہ۔ جاوید جان۔ چہ پگ کن لگی جلے۔ جلیل آفسر والا۔ بلے، بلے۔ میں پروڈیوسر۔ ٹھیک ہے۔ اچھا، ایشی سوجی بدے۔ بچو جاوید جان، تو بنا دو روچ، سہ روچ پیسر بگوشتے۔ بلے، چون من ترا چشمہ داتگا۔ بلے چو کہ زیم ما کتا وتی ہارے چم آپریشن۔ منی چشمہ تئی چشمہ ہر کسا پٹ بی۔ ظاہر ہے، من چو دو ماہ تک من چشمہ من دات نہ کنا۔ انگیجی۔ انگیجی۔ ارا۔ یعنی گوہارے کوسر کریم دشتی۔ اجستان کہ سلامت بات ہے، ملامت مبات ہے۔ و ناکو گوں قدیرا، و قدیر ناکو بگوش کہ من نان وریں، پدا دمان ما شدیگ باں، گژنگ باں۔ منا سوجی بدے کہ من چون بکنیں۔ من چو کوسر۔ جی۔ تو کہ نان ورے، تو شی نان ورے دمان شدیگ باں۔ بلے۔ تو چوش بکن۔ تو یا موبائلی بیٹری۔ بلے۔ جی، جی۔ نان کہ ورے موبائل بیٹری وتی بڈا بند۔ اے چی گرگا انت کسگا؟ اے من چو موبائل۔ اے چی سرا کتا تو گری؟ شما کو؟ تو موبائل وتی بڈا بند۔ بلے۔ پدا ہمے وائر، دو وائر بجنی کرنٹاں جاگا۔ بلے۔ پہ دوئیں وائر وتی لیلک سرا بکن۔ تو چی؟ تو شد نامہ نہ زانے۔ تو چو، چو، تو مردمان کسے یا نقص بی، ساہ قبض بی۔ ہاؤ، زیادہ ساہ قبض بی، ساہ قیمتی ہے۔ اے ساہ ہے۔ جی ہاؤ، کل نفس ذائقۃ الموت، بلے اللہ نگہدارا کسارا، بلے بہرحال موت دعائے نہ ہے۔ تمپا چی مئے بانکیں سنگینیں گوہارے عالیہ بلوچ گوشیں کہ ناکو جان، زیتے دما کار نہ کت۔ زیتے دما کار نہ کت۔ قندیل پوش مارا گوشدار نے۔ بچگا کہ ناکو جان زیتے دما کار نہ کت۔ او منی پیشی مرت۔ پیشی ءِ گوشاں چون بکناں؟ من تو تی پیشی مرتا، پیشی ءِ گوش ایرے۔ ہاں، تو سوج داتا نا، غلط سوج داتا۔ من تو زنی چون بکناں، منا سنگتے ہستے، من چو عالیہ جان تمپا چی۔ بلے۔ منا سنگتے نام تے محمود یک گوش۔ محمود پہ کرے۔ من بازار بگرے۔ کٹی کو۔ نہ کٹی کنا، ازا کہ تو گرے من لائیو گپ نہ جنی۔ گڑا اے ساتھ آئی نے مارا اسپست والا۔ او اسپست والا تو ہر کس ہے، گڑا منی نمبر منا پدا، پروگرام چی پد منا ٹیلیفون بجا یا نہ ٹیلیفون۔ چیے؟ نہ چو، مشن ناکو منا ہستیں کہ اشی پاد چپل ہچ جاگہ نہ رسیت۔ نو اشی پاد نمبر رسگا نہ انت، تو سوجی بدے کہ اے شپاد مزہ۔ من چو سمبل، چونا پیسرا منا فیکٹری بیتا، ہر کسی پاد نمبر کہ نرستا من چپل و بنائیتا۔ بلے۔ بل چونکہ منی فیکٹری بس سوتک۔ چی ہی بو؟ اللہ تی مال کو۔ اچھا۔ منی فیکٹری اے کئی لاپرواہی آ؟ اے لاپرواہی چونے گا؟ جملہ نے آ؟ رمضان دادے گا۔ رمضان داد تو داشتگ کارا؟ رمضان داؤد من داشتگ تا۔ ایش تو ایشان من لاپیں۔ آؤ، ہر جگہ ورگی شنی سرگ۔ ورگی سرگی شے گیس چولہ چالو کتا۔ پدا رمضان دگہ کارے سے شپا سروپوک شما عادت کتا۔ سروپ دراج گڈا۔ دراج پشکیں داؤد ہے۔ انہ دراج پشک سروپ داتا نی عادت ہے۔ عادت ہے، شپا سروپ واب نہ کپا۔ ایشا سروپ زورتا فریج پور رہے۔ تو چی شی زورتگ انت کہ نہ پچ گپتگ؟ کجا فریج پر رہے؟ نہ، ہستیں ہاسٹل ہے ہمدا۔ ہمسایگانی پر رہا ہو۔ بلے ہمیشہ دانے دانے یہ پچ گی شپا وارتے۔ دلا گواتا دا۔ گوش دا سمل۔ جی، سمل سوچی بدے۔ سمل تو چوش بکا، تئی کہ ہمیں دزگوار پاد نمبر رسگا نہیں۔ اشی پاداں برے استائی کرے ٹپائینے۔ استائی کرے پاداں بے ٹپائینے۔ اشی زنا آسے نا؟ مردم داس ٹپائینی، تپر ٹپائینی۔ بلے۔ مزن کسان بنا۔ بلے۔ اشی پاداں ٹپائینے، بلے کستر کنتے۔ بلے کستر کو۔ استا بمبل کرے شے برے۔ استا بمبل کجا نندی؟ ڈبکا۔ اچھا، ڈبکا نندی۔ اچھا، جندا مستر ما۔ 2 فٹ با اشی پاد۔ 2 فٹ۔ چلو، ٹھیک ہے۔ منا ایک سیری ٹیکا گونا۔ سیری تر ٹیکا۔ تو سیری، لاہور آؤ۔ ہاں، ہاں، ٹھیک ہے، لاہور آؤ۔ بانور سیریا۔ بانور۔ بانر سے۔ اچھا، بلے۔ شپاد رادا لوگا۔ تو کو رسمی؟ رسمی من گونا۔ من تو چپل پادا نہیں، مگر بلوچستان مردم رسمی ہوتا۔ شاہی گوشگاں کہ ولی یار میں وشات گوشیں اور ولی یار گپ بے پرما۔ ولی گپ پرمائیں۔ کدی؟ دو سے روچ بعد۔ دو سے روچ۔ ولی وہ چونا گپ جنگ ہے۔ او، گپ گپ بے پرما۔ ما حیران ہے۔ اچھا، پر دیمتر سوال ہم رائی کتگے۔ گوشی ناکو مرچا منی دل نگوشیت کہ فون سرا گوں دزگوہاراں گپ بکن گوں۔ و منا ہچ واک ہم نکن، دل نگوشیت کہ ہمساہگی لوگا برو۔ سوجے بدے من چون بکناں؟ دل گوشی وتی پوٹاں گوج و کدیرگاں گوج۔ شاپا گوں۔ شیطان خراب بو۔ شیطان سک خراب ہے۔ چون جو تئی دل کہ نگوشی ٹیلپون سرا گپا، گڑا ٹیلپون چیا گونی؟ پر میسج وکاں؟ میسج ات کہ ریڈیو چر چر ما۔ گڑا ہمشی میسج کا گپ گپ تمبل نہ کن۔ گپ تمبل نہ کن۔ ہمشی کاڑے مان کنی گپ تمبل نہ کن۔ من چو ترا کہ گپ تمبل نہ کن، تو تمبل گولی بور۔ اے کجا رسی؟ اے تمبل گولی، اے دشت کشتہ مردمیا۔ وتی باغا۔ جی۔ مرد نام بگرے، مگرے۔ بگرے، بگرے، پرواہ نہیں۔ مرد نام غلام محمد جلیبی۔ غلام محمد جلیبی چیا بزاں؟ ایشی چونے نامے؟ ایشی کہ جلیبی وقت باغ۔ نہ، بچا مرچا میں گوش جاوید تو چی ہوشے؟ بچو یک گانا یستی سلیم امین نے، ایشی پد حامد خالق۔ سلیم امین کجا میں؟ یکی ما کشتا ایرے۔ اما بلوکا پالے جتا؟ بلوکا پالے۔ بس ایشی گیگو گور ہاں، تاکہ ناکو کسے گیگو گور ناکو سک ہوشیارے، ناکو تو نہ مننے۔ جی، بگوش۔ مچنی بجلی۔ ہما بتا کہ گشتگی گلی لال کے، گشتگی گلی لال کے، پونے دنیا دراہیں صحیح ہے۔ جی، وشت کہ اے یک رندے پدا بلے وہد پہ سک کم ہے، چیلنج مارا مے واسطہ چیلنج ہی چیلنج ہے، پرچہ کہ پیغام ہم سک باز ہے۔ کی دے گا یا؟ ناکو تی ہما دینا نہ بیتے اور ہما دلا جمت نہ کنے، اشرا ما وہ نہ سمجھے۔ ما مچو ور نہ سمجھے، ما وتی وڑا بنائیں تگا۔ جی، ما اش دیما گڑا اشی چپل پادا بندے گوں۔ در نہ ایت، گارے مدو۔ گارے مدو۔ اے صدو۔ اے وڑی سوتے است، صابر علی توارا، گارے مدو۔ دل گوں ترا نہ، دل گوں ترا منی، منا چی نہ بی، بس چیلنج مزن ہے۔ اور پیزارا کو گوشدار ہے، اسے کہ ناکو من چہ کراچی چہ کروسی آورتگ کہ جی بدے کہ منی کروس چون بکن کہ بانگ من چہ تو مفتا وترا تکلیف کتا، اس کے کراچی کروسی آورتا۔ بلے۔ پہ بانگ دیگ واسطہ۔ بلے۔ تو چش بکا، تو منا شری تنکائی بدے، من وقا تر وابا پاد کنا۔ تو ہتر مال کنے کتی پہناتا۔ جی، میں چیان اتکگے، بلے میں گلو گوشدارو کے نام نوشتہ نہ انت اور دگہ میں گلو گوشدارو کے گوشن کہ قدیر تو کمکی ولی دشتیا گپ پرما، گوں ولی دشتی آواز باز باریں چون انت، ما شمئے منتوار۔ جی ناکوا، جی، جی۔ ما سلسن ڈورماڑا چی جاوید جان الہی گوشگیں کہ قدیر ناکوا بگوش کہ تو وتی ہمراہ جمبر و ہورانی ودار کجا بندے؟ اے چونیں جستے؟ ما و نہ سمجھتا ہے۔ وتی ہرا جمبر و ہوران دورا کجا بندے؟ اے جمبری منچو بی، ما وتی ہرا کجا بندا؟ ہاں، ہاں۔ اور جمبر کے بی، ہاں۔ منی ہرا لوگ استے۔ تئی ہرا لوگ استے؟ او، تئی رنگ چو بی لوگ نہیں۔ کئی؟ نا، کیا یاد کرنے؟ نسیم دکاندار یاد کرنے۔ نسیم دکاندار لک میں دکانداری بکن کہ گراک تی سامان دزی مکنا۔ اچھا، اور کہ وشکندی بگو۔ گوشکندی بگوش۔ جی، ہمیں دگہ گلیں گوشدارو کہ گوشن کہ ناکو، منی بریانی لوہیگ چپیگ بوتگ۔ او، من نزاناں تو چے گوشگا ئے۔ جی، دردانہ بالگتری گوشگا ئے کہ وتی ہما شعر ء بند۔ دردانہ بالگتری تی لک منت وار، بلے منی دیوان نہ، ما شعر ء بند کت نہ کنیں، چہ تو چہ پہلی لوٹیں۔ او سلام گوشگا ئے کہ واجہ من عمر دوست و ناکو ار بگو کہ گوشکندے بگوش۔ رحیم ہمراز ہم گوشگا ئے کہ ناکو ار بگو گوشکندے بگو۔ مجیب نادلار ما وش اتک کناں دیوان ء توکا، اور مارا باز وشی بوگا کہ باز وش گپ جنگا ئے، اور مجیب نادلار بگوش کہ یک شعرے بوان۔ مجیب فرمائشی اتکا۔ جی۔ وتی شعرے بوان۔ جی، وتی فی الحال من جی۔ ہچ یاد نہیں، گوشت۔ تئی جندے شعر من چو تو مکن مردم اشکر گایا۔ بزاں تو تر شعر یاد نہیں؟ کس ہی نہیں بچو۔ چون ہاں، یاد نہیں؟ تر یاد نہیں۔ مردم نے اشکر گایا۔ نہیں، ناکو بلی گپا ہے۔ جی، تو منی امروز جلوہ من ترا چون یل کناں، اے دو روچ زندگی ء بے ترا چون گل کناں۔ واہ، واہ۔ تو ہون ء پیم ء جان ء رگ رگا مان ء منی واہ۔ شل کناں۔ بس ہمینچو بس۔ باز وش، باز وش، باز وش۔ زبردست، ماشاءاللہ، تئی شاعری مارا دوست بوت۔ ناکو گوشی کہ اے چونیں پسے تو داتا، آپس کے نہ بوتا ذاتا۔ آؤ منچو۔ چونیں پسے؟ اے پس سنٹے۔ اسگی۔ ایشا بچا چی لکھتا نا؟ لکھتا کہ اسحاق احد، اسحاق احد من زاناں کے بوت؟ منچو پنجگور ہے گے۔ پنجگور ہے گے۔ صبا دشتی بلنگور کپ کپ۔ چہ ونتگاں، مجیب نادل ہما وشت کناں گوشگا۔ او چہ دشت تولگی ء چہ دوستین برکت۔ دوستین برکت، حافظ ساجد جتوئی چہ جتانی بازار مارا گوشدارگا۔ نثار میجر۔ نسیم دکاندار چہ رونک مارا گوشدارگا اور مارا گوشی مارا باز وشی بگن، دیوان شمئے وش انت و ڈولدار انت اور ناکو ارا بگوش گوشکندے بگوش۔ من چو قسم وشکندے گوشی۔ بلے۔ ٹائم کم ہے۔ جی۔ یا جان بی۔ اے مرد نام بی رحمت اللہ۔ رحمت اللہ۔ یا اے مردا مست عبداللہ۔ اچھا، ٹھیک ہے۔ عبداللہ ء کہ گندی آتر مجنو مارا یاد کنگے۔ ہاں، بلے، بلے۔ او۔ عبد گندی شی رحمت اللہ۔ بلے۔ تو مسیتا نماز پرچے نہیں آئے؟ گو رحمت اللہ احمد عبداللہ سر سوچ کا۔ بلے۔ گڑا یک رو گوشی شرے من کایاں۔ گڑا یک روچے بی رحمت اللہ رو مسیتا نمازا۔ صحیح ہے۔ نماز کے بی ملانی سلام ترینگا بی گوشی السلام علیکم ورحمت اللہ۔ دارے پر بندش گڈی اشو گوشا 323377569 سرا، اے نمبر یاد بدارے 0323 او 377 او 5695۔ ہمیشی سر اتر مال کنے۔ اتر مال مگنے دیم بھی دیے۔ وتی نام کے ناکو ہم پہنچ سرپد بھی، ماں پہنچ سرپد بھی۔ وتی نام بات ہے۔